وما دام شوي ابتسمنا، ارجعك على موضوع صديقك اللي استشهد مرتضى. شنو الموضوع؟ انا احس كلش الموضوع مأثر بيك، ماخذ من طاقتك ومن عافيتك. رائد، أنا ربيت بعائلة، احنا ست بنات، ما عندي اخو. فلي خاويني من صدق انوجع عليه. سيد مرتضى الهاشمي علاقتي به الله من يرحمه. الله يرحمه، ما اقدر يعني صدق ما مستوعبة استوعب بعد شيء. الموضوع. اي، سيد مرتضى الهاشمي كانت علاقتي به انه اخوان، حيل حيل اخوان، مو هذا الاخو اللي اليوم اخوي وباكر يحبني، لا لا، اخو اللي غار واللي قميصك ضيق، هاي يطالبك. التفاصيل. اي طالب ما وياه؟ يصير يطالب وياه. هو يدرس جغرافيا، والبارحه كانت حفلة تخرج مالته. يا عيني. ف تلاقينا انا وياه بالجامعة اليوم. وجه بوجه، كنت فايته عندي امتحان، فوجهه، شايف هذا بنادم اللي غادرك وعايف استفهامات. فكان بوجهه حيره وسوالف هواي. ايش بيك؟ قال لي زعلانة مني؟ عاد علي ثلاث مرات، لا، انه ما زعلانة عليك، ماكو مجال انه اسولف هواي هاي التفاصيل. فقلت له ما زعلانة عليك، ماكو شيء، ليش؟ مشيت وتذكرت انه بوجهه شيء غريب ورجعت له: مرتضى شكو؟ احكي لي. قال لي ماكو شيء. ثاني يوم الساعة 1:30 الظهر اجتني رسالة انه اخوك توفى. احنا حيل اخوان كنا. طريقة الوفاة؟ حادث سيارة. حادث سير. كان يعاني من مشكلة هو؟ هو ما عنده كل مشكلة، شاب مبتسم ويحب الدنيا هواي وضاحك راح وعاف بداخلي ذيك النظرات اللي هواي بيها استفهاماتك، ردت يرجع حتى اعرف السوالف اللي ما انقالت. هاي ردتها بس. كتبتي له؟ اي، على فكرة كتبت له هواي، بس اللي الأخيرة يعني اللي كتبتها إله هي اللي محضرتها إنه أقراها إله. خلينا نسمعها. ألمهن ولي طشن مالهن نيشان، الفاتن للضلوع منيلهن بيبان. الله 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 الله. ألمهن ولي طشن مالهن نيشان، الفاتن للضلوع منيلهن بيبان. أشهق والنفس مو غالي من ينسام، ندهك والقبر جنسية للدفان. الله الله الله. ماخذ صوغتك من وجهي لمتانيك، تندل والشراعي شي من السفان. الله. عازوا بالعيون حكاية الله وياك. الله الله. عازوا بالعيون حكاية الله وياك، واذكر والرسايل تمسح النسيان. ما رديتني، واذكر والرسايل تمسح النسيان، واهتز والغصن يفهم نواع الريح، واثبت والجذر بيشيمه للقيعان. ما رديتني من جفوفي لاحن بيك ملقى، ومن رحت طشرت كم عنوان. واعثر والقلوب من النبض تنشاف، ويضيع الجرف من تنشف النهران. ما زتيتني ودرب الوداع بعيد، مو تدري الضوى يمر طيف على العميان. مو تدري بسكتي اندار يمك صوت، وترابك ندى وقبرك ورد نعسان. ما ادري شلون لفظك واسمك يعازيك، شوغه وبسمله وعريس وجهك كان. لا تبرد حالاتك خاف ما لاقيك، شلون اكبر مدينة ويا موحش ترفيك. يا الجازيتني لا تبرد حالاتك خاف ما لاقيك، شلون اكبر مدينة ويا موحش ترفيك. يا الجازيتني بكحله هلا وشبيت نجمه، وما اعرف لو اطفى ما جازيك. يا الجازيتني بكحلة هلا وشبيت نجمة، وما أعرف لو أطفى ما جازيك. وينك وينك والسكك بس للغريب تلوك. الله. وينك والسكك للموحنين تلوك. ماخذ كم سفر وعيونك ترد بيك. ليش تطيح روحك يم عطشهم روج، وتلمك الغربة وناسك توازيك. وجهك كان دنيا ويبتسم للغيم، وتعطر المطر بالثوب المغطيك. بيمن ملتهي وبديت حلمك وين؟ ياهو الجاس روحك، ياهو الموصيك، ما شفتك مثلهم من خذاك الموت اغبش والعيون بشوفها الساجيك. ما شفتك مثلهم من خذاك الموت اغبش والعيون بشوفها الساجيك. صير قبال حزني مرايتي من اشتاق، لا تختلف حزنك ورا الماء يبكيك، لا تختلف حزنك ورا الماء يبكيك. الله عليك. لقرب من الموضوع وحاكيت لي عنه، اعرف انه انت هسه حاليا مش قد متاثرة وشفت حتى الرجفة بيدك.